خب السلام علیکم برادرو و دوستان عزیزم هموطنان گرامی، امیدوارم همه کسا خوب و صحت سلامت سربلند باشین. دوستان عزیزم اگر که شما خواهین با وطن تاجیکستان برای آینده فرزنداتون یگان خدمتی کردنی باشین، اگر همگی خدمت شما یک چیز است، یک لایک و یک پدیلیت و چیزی که بگم که در زیر کومنت نوشتم. برنامه نو است. نام برنامه سلام تاجیکستان است، یعنی سلام به همه تاجیکستانی ها است. هر چیزی هر کمبودی که میبینیم کوتاه‌تر، یعنی تا نیم ساعت بگیم 20 minut 25 minut تا نیم ساعت فکر نظر خودمون میگیم. باقی دیگر قضاوت در دست خود مردم است، دیگر مردم خودش حل میکنه. و امروز منم بی‌طرف نموند. اون چیزایی که دیدیم، اون مکتب ها و خودمونم یعنی قریب که نمتری مکتب خلاص کردگی هستیم. قریب که مکتب ما انا همو احوال بود، ای همو کم ترگی سترگی. امروز دیدگی اون مکتب گوییم که ما را بی‌طرف نموند. عکس و ویدیوهایی که اونجا را دیدیم، 800 طلبه 800 خواننده داره، یعنی 800 خواننده خیال میکنی که در یک آغل خونده است. در این جمعه کوشش میکنم کوتاهک برای شما یک توالت اروپا را نشان میتم. از تلفن هم باشه، یک توالت حاجت خانه، یک حاجت خانه را نشان میتم براتون و شما تعلیمگاه تاجیکستان را ببینین که ما کدام شرایط تعلیم گرفته ایستادیم و اروپایی در کدام شرایط حاجت قضا کرده ایستادن. اون چیزی که ما علم میگیریم و اون چیزی که حاجت قضا میکنه و دو طرح ما همینجا میمونیم. هر دو ویدیو را کوشش میکنیم میمونیم تا که مقایسه کنیم که هموطنای عزیز ما در کدام شرایط بگیم که چی میکنیم، یعنی علم میآموزیم. به هر حال دوستای عزیزم، هموطنای بی‌نهایت گرامی، خدمت و بگیم که مردانگی شما سر همین میروه که یک بار همین پدیلیت کردنی همین چیز. من تو اونه که استینوال در اینجا من نواری چی را میمونم، یعنی از رادیوی آزادی است. من بی‌نهایت مینادور هستم که مثال ما از مال همه استفاده میبریم، کم کم از نواریش اما عکسیش هم استفاده میبریم. به هر حال امیدوار هستم که یعنی از ما نمیرنجن، تا که ما هم کوشش ما هم برای آینده همین ملت است. اگر گرچند از نوارهای یا در اکران پر نمیمونم برای اون که مال دیگر کس است. به هر حال حق داریم که از تلفن ما نمیانی فکر کنم. این هم مکتب است، مکتب شماره 7 ناحیه مومین آباد. در آن زیاده از 800 شاگرد تحصیل میکنند. میز و کرسی های مکتب شکسته و کار ناشایند. در 3 میز تا 13 شاگرد نشسته درس میخوانند. 3 پارتنگ همشین شکستگی استال نیستر بشینه. مکتب رقم 7 را 2 بینا جدا میکنند. سیمخانه های بینای صدموی را سالهای 50 و بینای تامین شده را سالهای 70 عصر گذشته ساختند. پدر و مادران میگویند که روزی نیست فرزندهایشان با لباس‌های دریده به خانه نآیند. کودکر ما 350 سوم 250 سوم میخریم، میاد استال میشنه میره میخچه دروندستش نمی قدر استال ندارن، شرایط مساعد ندارن. با کدام شرایط بخونن طلبای ما؟ با کدام شرایط؟ این والدین سوراخی میزی را نگاه دارد که در آن فرزندش درس میخواند. زیاد شدن شماره خوانندگان مأموریت مکتب را مجبور کرده است میز کرسی های شکسته را تعمیر کند. با وجود این کیها کارناشایان بودن آن دیده می شود. برای طلبای ما میز کرسی نمیرسد. پیشنهاد کردن لایحه در گذشتگی بینای نوی مؤسسه تعلیمی در پایان قشلاق جدا کرده شدگی. حالا صنف‌های ابتدایی مکتب رقم 7 در 4 حجره بیمارستانی ده جای داده شده اند.
اینجا یکی از صنفخانه‌های مکتب رقم 7 جماعت شمس‌الدین شکوهی ناحیه میناباد است. در اینجا مشاهده می شود که میز کرسی‌های این مکتب از سال‌های 70 عصر گذشته باقی مانده است. در بعضی صنفخانه‌ها پیچ‌ها نیمه نصب شده است و گرم کردن آنها ناممکن است. در شعبه معارف مومن‌آباد گفتند که در ناحیه 4 مکتب صدموی است. یکی از آن مکتب‌ها مکتب شماره 7 است. برای ساختن صنفخانه برای 300 خواننده 80-101 هکتار زمین جدا شده است. با گفته مسئولان معارف قرار است تا سال خوانش 2022 و 2023 صنفخانه‌های مکتب رقم 7 ساخته شود. اما ساکنان میگویند که آنها به این وعده باور ندارند. محمود جان رحمتزاده، آزادی، مومن‌آباد. این مکتب است در تاجیکستان ما. از این مکتب گویم که چیکار میکنن؟ تعلیم میگیرن. احوال پرتر دیدستین در اینجا خطونم دیدیم. انا که ما میریم هموطنوی عزیز توالتی که در یک پوستینی که هم میره طرفی همون گرمانیا یا طرفی بگیم که دیگر طرف میره یا پوستینی هم میره چولا هیچ نیست. در هم میونه یک توالت هسته مثال گیریم ده و میریم همون توالت و زی جهد ما دارم نباروشه میریم همون توالت نشان تون میتیم وقتون مقایسه میکنیم تعلیمگاه با توالت. حاضر ای برادر این توالت است. از اینجا یک تا درازش هم هست و ما همون درازش پیدا کنم مانم شما ده برای که داخلی همون حاجت خانه پراسیون کشیدگی شما براتون برای که اینجا کتوتر موندگی است. من شما منظرت میخوام من را پرست تیار نکرده بودم. اینجا نیست و فکرم این همینجا هست. نه اینجا نیست. وای نه ای است. پیدا شد. شما نشان بدیم که هموطنای عزیزم راهی که پول میتی حاجت خانه هست باید اینایی شرایط ها باشه برای هر یک 5 کیلومتر انا همین شرایط از اون طرفی راه یا اینکه از این طرفی راه هر یک 5 کیلومتر به هست هموطنای عزیزم. خطون مقایسه کنین که راه پولکی تاجیکستانی که شما میتین پولا کدام شرایط خطی میره و اروپا دا مثال گیریم پول بتی کدام شرایط خطی میره. این حاجت خانه است. این از هموطنای عزیزم یعنی چیز زمانه ما بورید نمیشه برای که اکیرت روزان است زمینتون رو بورید شود. نه کابینه هاش تازگی شبینین کافلا تازگی شبینین شرایط شبینین تمام اسلوب تا شامپون و صابون و دستگاه کنکا قطعی اینجا گودک میمونی گودک تا پونپونش میشوی تازه میکنی برای گودک ها اونا نشون دودگه رمنچ هم هست. زمین در خورای کرتت جزیر نمیشه.
این برای اینوالیدها آدمی که معیوب است جای قپک داره میشینی. این توالت بود هموطنای عزیز، مکتب نه. در اینجا آدما علم نمیخوند. این توالت بود. جای حاجت قضا میکردی. باز چندین کیلومتر، یک 200-300 کیلومتر قریب از شهر بیرون در بین همون یک راه بود. این شرایط توالت. هر یک 5 کیلومتر ده راه پولکی اروپا، هر یک 5 کیلومتر ده انا همین عمود بگیم که حاجت خانه ها موندگی است. هر یک 5 کیلومتر ده از دو طرفی راه، هم از این طرف هم از این طرف. از این طرف رفته است بوشی طرف، اومده است بوشی طرف دیگری. شما حاجت خانه را با مکتب تاجیکستان ببینید. 30 سال میشوه ما میرقصیم در پیشش. و این طریقت هنیست. اینجا چند تا است؟ چند تا است. ببینید در یک حاجت خانه میدروی زنانه و مردانه جدا هست. یک طرف زن، یک طرف مرد، جدا. یعنی که از زنانه هم 6-7 کابین عبارت، بغرض از او یک تا دیگه کابین اینوالیدی، یعنی آدمانی که معیوب هستند. خیلی واسه هست برای معیوب، چون که کالیاسکا قطعی و آزاد باید بگرده تا بخوره. و در آخر جای کودک هست، میتونی که پلاستماس هست، اونجا آب میاد، خیلی چی داره، خیلی رنگ شلنگک داره پایونده. آب میگیری کودک تا، آبی گرم آبی خنک، کودک تا میگیری تازه میکنی میشوی، پمپرس علیش میکنی، یک رنگ همون چی بوده میخوانی کودک مایده باشه، کلانتر باشه میشنانیش. همه اودوبس وره توالت داره، توالت میره همونجا تورد میکش، یعنی با میبروی میره. و 30 ساله کاری رحمانوف. مکتب ببینید، مردم اروپا حاجت قضا میکردگی جاش ببینید و مردم تاجیکستان تعلیم میگرفتگی جاش ببینید. خیلیتون مقایسه کنین هموطنای عزیزم. تعلیمگاهی ما چنین توالت اروپا نیست، ولی که دیگر زندگی شکو ما یک طرف میمونیم، ولی دیگر شرایط شما نمیگیم. ما نمیگیم که مردم گودکدار میشوند در اینجا تا گودکش 18 سالگی را بگیم که $200 سر یک گودکش میگیره. اگر 2-3 تا گودک داشته باشه بگیم که در هم پولشه اکل با گرمانیا و او طرفش نمیگیم. همین پولشه که همین هم زیر ظلمی نمی روسیه قرار داشت. همین هم اگر گرچه افیشال در حیاتش نبود، لیکن افیشال نواز امروزایی که تاجیکستان استقلالیت هست، نه که با توتوکی روس بازی میکنه، این پولشه هم خیلی بود، نامش هم پولشه مستقل بود، نه که همه تصمیم کرمل میگرفت در اینجا. وزیرای تاجیکستان بریم. این هم از زیر ظلم همو برآمدگی. در یک مدت کوتاه من دوستا قد صحبت کردم، دوستایی که از دیگر کشورها اومدگی 20 سال پیش اومدگی هستن، 20 سال 22 سال پیش اومدگی هستن در همینجا. میگم 20 سال 22 سال پیش همه قدر میگه جزیر بود همینجا، میگه که میگه اولوی توبه نون پرابلما بگیم باندید کوچه دزدی همین او حالی که از روسیه داره کو بعضا حالت نقل میکنن کو. من فکر میکنم که حاضرای تاجیکستان از همین نقل همیادا که خوبتر است، نه که در مدت 22 سال ببینید تو کدام درجه رفت رسید. این همین چی نداره، نفت گاز فقط
با انسان‌های با عقل کار کردن. انسان‌های با عقل زندان نکردن، انسان‌های با عقل شانس دادن که چیکار کردن در کار. جمله تاجرها را جمع کردن، مجلس‌ها گذراندن، پیشنهادهای او را گرفتن و امکان دادن و اونو شانس داده شد که پروگرام بنویسین برای رشد دادن تجارت در همین دولت. اونو پروگرام ها نوشتن، پیشنهاد کردن، اومدن جلسه ها کردن. حکومت از پارلمان دیده بیشتر با آدمای با عقل شیشتن صحبت کردن، تجارها قطع شیشتن صحبت کردن که چی میتونه بکنه در اینجا. امروز اینمی دولت در نمی جامعه رسیدگی است. در 22 سال اینمی دستاورد اینمی دولت اینمی قدر است. این 22 ساله دستاورد چست؟ میفهمین چقدر پیشروی کردگی است. و 30 ساله دستاورد امام علی رحمان اون مکتبی که خطور میبینید. مردمی همین اروپا در تری جا گو نمیبنده، گوشه در تری جا نمیبنده. نیکی باز هم در داخل همو ولی صورت امام علی را سیمکه نکردن. اونجا هم درآمدگاه در صورت امام علی بود، گفتن که نمونه نیره. و درونی سینفاد هم صورت امام علی موندگی بود، گفتن که نگیرین صورت امام علی کامرا تونده نیوید، یعنی که نبروید. من صورت امام علی همینجا بیسته. این از شرمندگی بگیم که یک جامعه هست که ما تعلیمگاهی ما توالت یک ملت از تعلیمگاه ما بالا است. توالت از تعلیمگاه بالا است. خطان قضاوت کنین هموطنای عزیزم. من هم زور نیومده است هر روز ببرم شما در اینجا گپ زنم. من هم خوش نمیاد هر روز بیام در اینجا پیش شما در لغلق کنم. این چیزی که من میخوام جامعه شهروندی، معلم و استادان دانشگاه و دیگر شهر ناحیه ها چقدر شما در قضیه ضیابک و در قتل ضیابک فعال بودید و دیگر انسان هایی که گفتی همو گپا بنامه که 4 تنگه دارن در تاجیکستان، در درونای مرسدس های آخران مدل ویدیو کردگی ها. مرحمت، این هم مشکلی جامعه هست. کجا این شما؟ یا که در خیلی حالت ها شما خیلی افیرا را دیده نمیتونه نه؟ اینترنت تون تمام شده که سلوت چای نه؟ یا که خیلی نوارا شما تلفناتون نشان نمیده، فقط ضیابک نشان داد. عزت امان نشان داد. عزت امان در مسکو قلابی کرد، برای قلابیش آوردن او را. جوابش میته در تاجیکستان. خب فرض کردیم بسیار شما در این ساحه فعال بودید. درباره بدخشان جوان کشتن همه قضیه را خستین از همون پدر و مادر ضیابک در شما بسیارتر میدونسته بوده. این گپ زدین در باره از مردم بدخشان در شما زیادتر گپ زدین. جنایتکار جواب میگه هیچ که گپ نزنه، او پروکرور را زده است، جنایت کرده است، خولیگان بوده است. خب مشکلی جامعه را گپ زدین. پس این هم مشکلی جامعه هست. محترم معلمه ها، اگه شما را معلم گفته نمیشود، محترم معلمه ها که گپ میزدین در اینترنت، من استادی دانشگاه، من استادی مکتب، من معلمه هستم. محترم معلمه ها همتون کجا دهید؟ ای از مشکلی معلم و معلمه ها، نه قضیه ضیابک. قضیه ضیابک دیگر انسان ها میتونن گپ زنن. امروز دردی مکتب باید درد شما باشد.
چرا ما نمیبینیم که ما در نوار دیدیم که در مومن آباد فلان مکتب اینه احوال است، ما دیدیم که در فلان جا مکتب اینه احوال است. چرا ایرا حکومت حل نکرده ایستاده است؟ کجا شید؟ چندین سال شید ایرا؟ چی کار کرد رئیس ناحیه؟ چی به امام علی از این طلب نکرد؟ چی به رئیس ناحیه از کار آزاد نشید؟ چند تای دیگه ما خیلی مشکلی ها داریم. چی به شما حرف نمیزنید؟ محترم معلمه ها، محترم استاده ها، استاده های دانشگاه ها، استاده های مکتب ها، چرا ایره گپ نمیزنید؟ شما که فعال هستین در جامعه، شما که سخنگو هستین، شما که درد جامعه را گپ میزنین، شما که میگین که کجا خطا هست. خب زیابک گفتین خطا کرد، برای خطای زیابک برآمدین که همتون ویدیو کردین که، و چرا برای خطای اینای مکتب نمیبروین شما؟ محترم دامله ها، در ریشتون جونمه همین رگب میزنین رنگ همون چیزی سلسله مایی برین ریشتون. محترم دامله ها، من که دین نگفتیستم، دین بازا، من دین نمیگم، محترم دین بازا. من الحمدلله که جامعه ما میخوام، من سلامتی جامعه ما میخوام، ما جنگ ما دیدگی هستیم، شکرانه پیشوا کنین. گپ میزنین رشوتون نمتر در رنگ دمی موی بوری تو میخره کنی. جامعه این مشکلی جامعه نیست؟ این مشکلی نیست؟ صدقه هم رشتون کنم. سنت هم اخمخ کردین شما، سنت هم ازدیوات سکردین پرتفتین. مرحمت ویدیو کنید، بگید استانایف یه ویدیو کردین، ما توالت اروپا را دیدیم و مکتب تاجیکستان را دیدیم و توالت از تعلیمگاه تمیز شرایطش بالا است. ما طلب میکنیم از رئیس ناحیه که حداقل چنین هم توالت شرایط کنن که مردم حجت قضا نکنه و تعلیم بگیره در اونجا. کنی که جدا این شما. محترم فعالان جامعه، جامعه های شهروندی، کنی شما که جدا این چی به نمی بروین در قضیه ها ویدیو نمیکنین؟ چند تا همیتاری مکتب دیگه شما دا من نشان بودم که از او دا آقلخانه خوبتر است. چند مکتب دیگه شما دا من نشان بودم. چرا شما در این قضیه ها گپ نمیزنید؟ یا که مشکلی جامعه نیست، شگرانه تینجی کنیم، شگرانه کنیم پیشوا داریم. محترم دین بازو، تو اصلی انسانی که صادق با دین بدو او بیچاره در تای زمین است یا در کنج زندان پاژیزن گرفته اگه از او بیرون نمیبروید. او برای که رنگ شما شگرانه پیشوا نمیکردگی ها بودن. و حقیقی انسان های دینی هستند. ما او را بینیم باید که برای دین نفروختن مثل شما ما در پیش وکو دو دستمون پیش بر است. احسنشون است که در راه خدا در گفت خدا زندان هم به کلا گرفتن و تای زمین رفتن هم به کلا گرفتن. مثل شما تاری کده ریشه شونکو از پشت شیطان نرفتن، با شیطان شکرانه نکردن. ما در پیش اوی انسان ها در همون سر مزاراشون هم دوگو هستیم و در سر نماز هم و در دیگر جا هم زنداش که در داخل زندان است دست ما در پیش بر است. احسنشون است. ما را به جان اعتراف میکنیم که واقعا انسانی است که یعنی که عقیده و فکر همش برای دین راست است. ما در او یکون گپ نداریم
و ناماشونا گفتی همون گپو به احترام نمیگیریم و انسانا رو. محترم هستن و احترام هستن، حضرت ها هستن برای ما رو. نه که محترم دین بازا نمیبروین گپ زنیم، ببروین مرحمت. یا در وقت تلفنتون کامراش کار نمیکنه، پامیتش پرشیدگی سیمکا نمیکنه، یا اینترنتتون کار نمیکنه در این وقت، شرمتون بود. دین هم در دنیا، در جامعه، در پیش نسل بیابرو کدگی نمی شما هستین. دین بیابرو کده شما را دیده کو، احوال شما را دیده پکلین ملادیوش کو از دین رو گردونده. یکی ایو اکثرشون او حضرت را نمیدونن، نمیشناسن که در کنج زندانو شما کشتین شو، ولی هم در کنج زندانو موندگی است. او را نمیدونن صادق بودنش. شما دین چرز همیو نشان دادین مردم داده. این ها دین، این دین میگوی، این دین، این گپ زده است، این می دین است. این نگاه کن، باتیکس کداگی لباش این نگاه کن، این می دین است. یعنی که دین در مردم این میو دیدن. خلق پکلین مایده دین در همیو دیدن. پکلین جوان ندونستن که اینو دین بازا هستن یا دیندار نیستن یا خادمای دین هم نیستن. اینا خادمای امام علی هستن و دین بازی میدرونن در صحنه سیاست امام علی، این طرف یا این طرف تا میتن. بعد مردم چی گفت؟ من هم خودم یه وقت هم خیلی بودم میگفتم بگو مشکل همیه مسلمانیش همی هست. من همون مسلمان رنگی بابامو همون راه خودم خطی میرم، گپی را گوش نمیکنم. همون چه خیلی که بابام میکرد همون رفتن میگیرم ای قفاش. این همی رو ما دیدم خیر شیدگی بود. یکی بعد از او بعد این قرق میکوبی میفهمی نه واقعا دین دیگر چیز است. دین کزیال نداره. انسانی صادق با دین است، کزیال نیست، چارت نیست، شیطان نیست، دروغ نیست. برای نمو گپ، برای نمو کلمه، برای نمو سخن خدا راست میستد تا پسلت نیشه بم برام کو میگه نمی خیلی است. یگان گرام کو کجا نمیشه اینجا. تمام. این نمی خیلی است رای حلش. یعنی که او هست. برای همون محترم دین بازو، دوربوز و دین باز محترم ملاگر شما. ملا نیستین. شما پروستا ملاگر هست، بلاگر شما ملاگره. محترم ملاگره، محترم بلاگره، محترم جامعه شهروندی ها، محترم معلمه ها مرحمت کنین. نوبت شما میشه بعد از این نوار ما گوش میکنیم که شما بعد از دیدن توالت اروپا و بعد از دیدن مکتب تاجیکستان که یک چیز دیگه شما از اول شما در نشان ندادم و همونجاش هم براتون نشان بدم. این اولش هست که ببینیم باغیشتی پخته ساخته شدگی است. این چیز از من میگردم طرف هم حجت خونه ببینین پوستینی است. اون همونجا حجت خونه است. ما کم از ایستادگی ها نمون. Через 200 метров поверните налево на съезд. ببینین پیشش تا پارکوفکو برای اینوالیدو. ببینین قفاش تا جای میشیشتگی ها. یکی نمون توقفگاهی که میگیم همون توقفگاه هست. این هم خیلی سیتکه ها و جای دیگه که شیشتن استراحت کردن جایی که دم میگیری همه خیلی جای ها دارن. این هم گیم توقفگاه هست چطوری که میبینیم و این ماشین ها استراحت میکنن. این گوشه همون چطوری که میشتیم که توقفگاه حجت خونه و ما میریم حجت خونه شا میگیریم. حاضر اینجا یک کار میکنیم دو تقسیم میشیم برای که حاضر گویم که هم طرف جنسکوی هم مرزکوی شا میگیریم.
برای چی را موندم؟ ببینید دوستای عزیز، باغشتی پخته ساختگی است این چیز قضاوت کردیم واقعا میدونیم برای چی خانه ما باغشتی پخته نیست. توز را ما بالای زندگی میکنیم. یکی اینا باغشتی پخته سرخ خشرو همخیل میسوزن. حاجت خانه شون قدر است. ما خانه مونه. واقعا هم اگر من رهبر دولت میبودم من تمام زندان برهم میدادم. زندان برای ما لازم نیست. заводҳои нам хеле ғишти пухта мебаровардагӣ сехҳо бигем ки мон печкоша меовардам дар ҷои лозимӣ ва дар пеши ном обшижитҳо мекардам. ҳар як инсоне ки гунаҳгор аст ҷазош кор мешид, меравад дар намуҷа кор мекунад. рӯзи шанбе якшанбе истироҳат аст, яъне ки зиндонӣ ҳаст одам. ҳози аврупо ҳамин хел аст. медонӣ почаш да як чи дора, хеле браслет дора, почаш намезананд мемонанд. ӯ ҳеҷ ҷо ҳамун шаҳр биромаданда ҳақ надорад. яъне ман ин кора мекардам. як одам гуноҳ кард, хато кард, ҷаримаш мекардам, фалон ҷарима да мерава дар ҳамунҷа 5 сол ё 4 сол дар завод кор мекунад. ғишт мебарорад. ва мо ӯ ғишта барои мардумон ба як нархи арзон пешниҳод мекунам. ҳамчун кредит як инсоне ки хона кардани аст, марҳамат ай завод меояд, подпис мекунам, мега ки ман 10 сола мегирам ғишта, инам қадар ҳазор ғишт ман 10 солда мегирам. 10 сол ман 200 сомонӣ метавонам ё 300 сомонӣ меспорам. марҳамат бигӣ 10 сол споридам, бигӣ 200 сомон 300 сомон. ва оилакое ки бигем ки уҷа кор мекунад, яъне 30% 20% ша мегардонам дар ҷаримаш, 70% ойликша дар дастиш метам. зиндонӣ, бандӣ, суд чидагӣ аст, не ки 70% аз завод ойлик мегирад, 30% ҷаримаша меспора. 5 солда мебуд мешава, 5 сол, 4 солда буд шава, 4 сол, 3 солда буд шава, 3 сол, 1 солда буд шава ҷаримаш, 1 сол мерава ислоҳотӣ кор мекунад. ва ҳам мардуми ма ба ғишти пухта хона мекунад ва ҳам барои мардум иҷозат яке шанс метем ки кредит бигирам бираванд, қарзда, ғишта. нақд доштагиш бия нақд бигира бираванд, нақд надоштагиш қарз бия бигира бираванд. мисол худи шумо як тат хона сохтанед, миен марҳамат шумо да 50,000 ғишт дар кор аст, 100,000 ғишт дар кор аст, марҳамат 100,000 харидорӣ кунед 5 сола. 5 сол 200 сомонӣ мешава, шумо да 150 сомонӣ мешава. ҳар моҳ ҳам қадар пула биспоред. 5 сол баъд шумо халос мешед, хонатон хонаи ғишти пухтагӣ қатӣ мешава, на ин ки лоиқати. ҳаст ситуатсия ки айраҳ бибурой, на ин ки бари ҳамун зиндонӣ бечора рафта банд кунӣ, дар уҷа бишнонӣ, 8 сол дар дуруни торикӣ бизанӣ, оточаиро маҷбур кунӣ ки ба тараф пул бигира бия. ин ҳаминҷа зиндониҳо гаштаестанд, магазинҳо дам гаштаестанд. фақат агар почаша нигоҳ кунӣ, дар почаш як браслет задагӣ боша, о ин зиндониай. значит ира ай шаҳр биромадан мумкин нест. ҳамин шаҳрда завод мерава кор мекунад, кадомеш ки завода наздикай мерава кор мекунад, бегаҳ меяд дар пеши зану кӯдакаш хонаш места. яке ай шаҳр биромадан иҷозат надорад. яъне ира зиндон мекунад, дохили я зиндон не, дохили я шаҳрда. шаҳрда бирава, чамуна бира, бозор бира, магазин бира, харид ки кӯдако табиги парк бира, садик бира, ҳамчун чизи аввалат бари, не ки ту ин завода маҷбурӣ кор кунӣ. муддати 5 сол срок дорӣ, 5 сол ҳам завода, ҳам фабрикада меравӣ кор мекунӣ. намедонам патинка дузӣ боша, намедонам чӣ бирорӣ боша, 5 сол мераванд кор мекунанд. ҳамин мардум айнан ози ҳамин хел суд мекунанд одамро. иёра қапида бурда дар дохили зиндон қапида шишта кармид карданаш и нестоит аст. расход кардан. баъд оточаиро маҷбур кардан ба бачат касалай дору биёр, и биёр, ӯ биёр. зиндонро бурда истодан аз ҷазбай. мумкин нест зиндон. даромад биёра бояд ӯ инсон. нахрин як одама 5 сол меқапӣ, ё ки 15 сол ё 25 сол як одама меқапӣ дар дурун. агар 25 сол ҳамон одам
представить که 100 сомони даромад биёра дар ватан дар 25 сол моҳона 100 сомони медонед чиқадар даромад ватан гум карда истодааст бо плюс давр расход карда истодааст медонед намира ин системаи сталинизм айда ин чиз ин системаи сталинизма бояд мо нобуд кунем набояд ин аҳвол бошад бояд кор бошад даромад биёра ҷаримаша биспора яъне ки инаи чизо бошад мо мехоҳем инаи чизора мо мехоҳем эмомали тағйир бидирор зиндонора холӣ кар заказ камтари чип биёр почашда чип биза иҷозат нади ай шаҳр берин шиданда ӯ намешава ай шаҳр берин бира пеши зани гудакат бира ғиш завод бисоз намедонам калодес мебировардаги завод сех чиё бисоз бар кор қати тамин ки ёра бирораниё семент дори калодеса мебироран калодесои тоҷикистон тамом кардаги аст ва ӯро ҳукумат харидорӣ кина аз ӯ оилик бита ба ӯ ванамо калодесора бигирен пойтахти дигар шаҳрора алиш кунен ин қувваи кора шумо гӯспанвори бастагӣ дар уҷа ба қавори ховондаенаш мезаненаш рӯзи дуруз чӣ фоида ҳаст ай чӣ фоида ҳаст қувваи корӣ ҳаст мактаб таъмир кунанд бираванд инами хел мактабора бисозанд чо мекунӣ ӯро дар дохили зиндон маҳкам карда خدی راهی تاجیکستان تورم چیکای خیتای ساختن کو همشون زندانی بدن کو یکی آوردن در اینجا کار کردن آیلی گرفتن آخه این چیز برای تو درس نمیشه که نمی چیزا باید بکنی значит ما اینقدر مکتبای خراب داریم اینقدر شرایطای خراب داریم چرا ما زندانیا را شانس نمیتیم که در خونش باشه ادای جزا کنه ай шаҳр биромадан аз минтақа биромадан иҷозат набошад ва дар ивази и психолого қатишон кор намекунанд бираванд мактабора бисозанд як қисмаш ғишт бирора як қисмаш аз ӯ ғишт мактаб бисоза як қисмаш намедонам калодес алиш кунанд ойлик бигиранд ба замаш хуб ойлики ҳадиақал бояд дар любой ҷо метанад ҳатто ки зиндони бояд ӯ маош бигирад дар уҷа гуфтиам гапо 30 чанд сомонай ба пули тоҷикӣ 15 сомонай моҳона барои зубунои паста ва дигар чизаш чӣ ба ин чиза намекунед шумо баъд мо мегем парта шикастагӣ дигар чӣ ба дар дохили зиндон мо надорем як сехе ки парта бисоза ба мора тахта биёрен чӯб биёрен фанер биёрен ҳамо парта бисозанд ки имрӯз мактабоина хеле жалб накунанд мо аз зиндониҳомон аз зиндонҳо бихарем партара ҳукумат бихара харидорӣ кунад ба ӯро маош битан дар дохилам бошад ва аз меҳнати ӯ истифода бурдан дар кор ҳаст ё нест ё ки ҳам банди када гуфтиам гапо ҳаймонворӣ када сар додана сар мети дар кӯчаку инамитарияи бечора зиндонӣ чикор карда аз ӯ 10 сол дар дохили як хонача шиштагӣ аст 10 сол дар чӣ қадр тағйирот ёфтагӣ аст берун ӯ мебирояку намедонад чӣ кор карданша бо маҷбурай бирава дуздӣ куна бо маҷбурай як кор куна бирава зиндон бишина чӣ ба мо ин шанса барои зиндонимон дода наметонем мо мерем чойники тағораву оҳанира аз хитой мегирем меорем дар тоҷикистон фурӯхта истодем медонем ки дар хитой ҳамеро ҳамаша зиндониё мекунад шумо маълумот дорем ки ҳамин чойник тағораву телевизор ҳамин бало батаре ки тоҷикистон омада истодааст медонем ки ҳамеро зиндониё мекунад и ягон гуфти ҳамун гапо ягон галастурдоро хондагиҳо ягон ҷо иё намекунанд ҳамин телефонҳое ки дар дастотон дорен тоҷикистонда китайски телефонҳо медонем ки ҳамеро зиндониё мекунад яъне инструктор ҳаст группа психолог инструктор ҳаст
зиндони ра мия сехода уҷа мекшоян сех кор мекунан қатъиёшон меомӯзанд дарс мехонанд 3 моҳ 6 моҳ 7 моҳ ҳам як кора ёд мегирад дар ҳам телефон як кора кардан ӯ кора мекунад дигариш дига кора дигариш дига кора унамо телефоное ки дар тоҷикистон меояд зиндонда мебароранд ҳамура унамо телевизоре ки шумо тамошо мекунед дар хонаотон мондагӣ аз хитой зиндонда омода мекунанд унамо чойнике ки шумо тифале ки мемонед чой меҷӯшонед зиндонда омода мекунанд ҳамун чизоро яъне иёро ҳамаша зиндониё мекунанд ин корро медонед намера унамо мошине ки сувор мешед намо танген будку унаморо ҳама зиндониё мекардан зиндониё омода мекардан ҳамин чиза шумо маълумот доред хитон яъне чӣ қадар аз қувваи зиндон як инсони гунаҳгор ҳукумат чӣ қадар аз қувваи ӯ истифода мекунад шумо мефаҳмед намера ё ки бигӯем ки ҷавонои мо ки дар зиндонанд парта сохта наметонанд ӯ мактаб хондагӣ нестанд намедонанд парта чӣ хеле мешавад мо қувваоро ҳамта маҳкам мекунем қувваи корира ки ӯ бояд дахот биёрад моро ҳамта мекушемш дар зиндон нашид мепаронемш дохили зиндонда светора кишта раҳда мебаремш мекушемш мегӯем нон хӯрд мурд воқеан ҳам али раҳмон ту аслан сиёсатмадор нестӣ аслан давлатдори ту ҳоли продуктаи хоната харида наметонӣ ман гаранти метавӣ намидаку продуктаи хоната ту харида наметонӣ чӣ дар кор аст дар хонат худат намедонӣ ҳоли куҷо раса ба давлат ки давлат 10 миллион аҳолӣ зиндагӣ мекунад куҷо раса ба ӯ ки ту ӯра бидонӣ ки дар куҷо чӣ лозим аст дар хонаи худат намедонӣ чӣ лозим дорӣ ҳамаша ин ҳами дигар инсоно меоранд продуктатам гӯштам дигартам авқоттам дигар инсон мекунад ҳозир азизаморо ҳам пурсӣ ку чӣ авқот кардан ҳаётиш бировардагие барои ки тӯли 30 сол мешава авқот накардааст инаи мушкилоро мо дорем ҳамватанои азизам агар ки шахсан ки ман мебинам ман аз қувваи зиндон аз қувваи ҷинояткор ҳар як инсон иштибоҳ мекунад дар ҳаётиш ҷиноят мешава иштибоҳ хато мешава намедонам ҳеҷ вақт ӯро бурда якбора гуфти ҳамун гапо ҳамин сага то чанд банди саг гиранда мешавад ҳамин саг ҳайвон аст то чанд ки банди ҳамун саг гиранда мешавад агар то чанд ҳамун сага дар дохили одамо боша то чанд агар ҳамун сага як одам ном бита мисол омӯхта боша ҳамун одаморо намегазад ҳамин инсона агар то чанд банди боша ҳам қадар гизала мешавад ҳамун қадар бигӯем психически вайрон мешавад ҳамун қадар бигӯем ки як одами хатарнок да табдил меёбад ки мисли ки ҳам агар сага бибанди монӣ газанда мешавад ку иам дар ҳар ҳолат ҳамла кардан ҳар кор карданаш мумкин аст барои ки психическира вайрон кардагӣ астанд ман бошум аз қувваи зиндон аз қувваи инсоное ки иштибоҳ мекунанд иштибоҳ аст ҳеҷ гап надорад ва ҳамватани ман аст ки дар дунё беиштибоҳ аст хато кард ҷиноятчӣ албатта суд чӣ суд прокурор бояд ӯра чотка бифаҳмад чотка биомӯзанд психологҳо ва ӯра ин ё ки дар дигар кор равон кунанд ё имрӯз мо наметавонем дар дохилҳои зиндон дигар ҷода автосервисҳо барошда кушода аз қувваи зиндониҳо аз онҳо мастер карда мошин ремонт карда зиндон пул кор карда наметавонад ӯ ойлик гирифта наметавонад ин ҳами хел кор карда метавонад ва ҳамун инсон баъд аз зиндон биромаданаш як мутахассиси тайёри моторист аст ҳамита мебиро яку любой ҷода мерава кор мекунад мотористи ё хадафчик ё намедонам краска мекардагӣ ё дигар чиз инсоно ҳамин мардумаку мо худмон ҳами аҳвол овардагием қатъи нами ҳукуматмон ино аз шумо маҷбур пул кор карда истоданд мешава ки бар дигар роҳ пул кор кунанд бовар кунед краска кузов краска ремонт мошин мотор хадавой дигар чизҳо ку кушода зиндониёро омӯхта дарс дода рӯзона бурда дар уҷа почашда мисол гирем ҳам як чӣ мезанӣ ки ӯ ягон ҷо намеравад ҳеҷ ка намерава ҳами зиндониёи моро сар бите қатишон бугӯ ки бародари азизам
ҳамин услуби ҳамин аст мера ёзи кор мекунӣ мошинда мисол устогӣ мекунӣ соз мекунӣ бегаҳ меёй отмечаться мекунӣ хона дабра ховка саҳар қати биё отмечаться ки кор дабра зиндон дар кор нест ки мо ора бигем ки расход кунем барои қапидани ӯ кадоми зиндони оз мегрезад бегаҳ бирава дар хонакаш пеши фарзанд зан оча дои очара бигира хе оча иштибоҳ шуди чӣ гап надорад то вақтам бучидана иншоалло корам кардестам агар ки ман 100% ойлик нагирем очаҷоин 70% ойлик гирифтестам ҳамида шигрона мекунем ман 1000 сомон ойлик намегирам ман 300 сомон ойлик 700 сомон ойлик гирифтестам ё 600 сомон ойлик гирифтестам 400 сомонша 300 сомонша ба ҳайси ҷарима ҳукумат гирифта истода и хуб аст ё ки ӯро биқаби дар уҷа макаронаш битиву гречкаш битиву хуб аст мисли ҳайвонаш ки не бубуроя бечора ҳеҷ чира намедона чӣ кор карданша намедона ягон тахассус надора дар зиндагиш ё ки и хуб аст кадомиш хуб аст ҳамватани азизам агар дар зиндониҳои мо ҳамин шароит мебуд партоҳо месохтанд кирпичзаводҳо мебуд оё мо имрӯз ҳамин мактаба доштем савол шумо да ҳамватани азизам имрӯз мо ҳамин мактаба доштем албатта надоштем ғиштшам ба як нархи арзон бигем ки инсонҳои ҷинояткорое ки зиндон шидан кор мекарданд ғишт буд як гурӯҳи дигар строительный кор қати заниматься мекарданд компаниҳои строителӣ мисол ӯра ба кор мегирифтанд мебурданд месохтанд компания як зиндони ра кор да мегирӣ 100% ойлик аст 60% ша метӣ 40% ша дар давлат мегзаронӣ фирма ӯро мегзарона отвечат мекуна фирма айтани ӯ имрӯз мо итари мактаб надоштем инаи аҳвол мактаб надоштем инаи аҳвол парта надоштем ва инаи аҳвол гуфтиам гапо зиндагӣ надоштем ва то и дараҷаи дига камбағал набудем ки наме чанд сад ҳазор зиндонии мо просто так ховай агар моҳона 100 сомонӣ наме чанд сад ҳазори мо агар налог биспора дар давлат даромад биёра медонем чӣ қадар мо пешравӣ мекунем чӣ қадар мо обод мешем бо медонем намира калақати кор кардан дар кор аст эмомалӣ ба ҷо мондани кун масъала ҳал намешавад ба рақс кардан дар уҷа масъала ҳал намешавад ба 4 та салют задан масъала ҳал намешавад ё ки фарзандоиту дар Дубай хона харидан дар Амрико хона харидан охирон модел мошино қати дар дохили Тоҷикистон гаштан и ҳалли масъала нест ҳалли масъала и камбудиёра фикр карда ҷаласаҳо карда ҳалша ёфта пешниҳодша карда сохторҳо қати гап зада тиҷорҳо қати гап зада заводҳо қати гап зада инсонҳое ки бозам мекушода кирпични завод мекушода дигар инсонҳо қати гап зада тоҷиро қати инвесторҳо қати ҳамиёро ташкил карда мардуми зиндона кам кам ҳолатша сабук кардан яъне и тараф ман медонам и да як рӯз намешидаги кор аст и да як солам намешидаги кор аст и минимум 10 сол вақта мегирад ки оҳиста оҳиста адаптировать карданда 10 сол вақт мегирад не ки аммо мо аз ҳамин системаи золимӣ бояд ба як системаи нимча золимӣ бигзарем яъне зиндон аз зиндон кор ҷарима биспора умедворам ҳамватанои азизам ба ҳамаи шумо фаҳмо аст яъне ки сухани ман агар ки мо имрӯза агар ин фикрҳое ки ман гуфтам агар мо медоштем мо хеле партави хеле мактаб надоштем ҳоли мактаби мо як таъмири зебои хича дошт ва имрӯза и дарда мо ҳам надоштем ва дар ҳамин ҷа воқеъ ҳамватанои азиз ман сухана миллогерода ва муаллимаҳо муҳтарама муаллимаҳо омӯзгорҳои донишгоҳу мактабу донишкадаву ва ғайраҳо метам дар бораи мактаб фикр назаршона гап занам қазияи мактаб аз қазияи зиёбек камтар нест фарсудааст шояд чапа шавад дар уҷа ку я зиёбека ку парондан дар инҷа як ала зиёбеки дига дар таи хок мемона мебара мерава инам аварини ситуатсия инам аз ӯ қазияи бадахшон камтар нест марҳамат кунед муҳтарама муаллимаҳо мо интизори шумо ҳастем фикр назари шуморо дар бораи ана ҳамин
мактаб бигем ки мешнавем. навора ҳатман тамошо кунед, муқоиса кунед мактаби тоҷикистона ва туалети аврупора. дар ҳамин масъала як фикр назартона шумо ҳам бигем ва дар охир як истироҳатгоҳи дигаш аст. ман мехоҳам баротон нишон бутам. дӯстои азизам, шароита бибинем. просто шароит пишти туалет, пишти туалет раҳои пулакӣ аврупо чӣ шароитҳо дорад? раҳои пулакӣ аврупо хоб мегирем ҳар як таваққуфгоҳе ки яъне ки стоянкаҳое ки мегӯянд ки туалет мо барои шумо мерем баъд ҳоҷатхонаҳои ҷарам нишон медиҳем кадом шарти шароит аст. яъне намуд таваққуфгоҳ аст, ҷойҳое ки мебинед шумо чӣ хеле мешинед. اینجا جای‌های انسان‌ها میشینند، یعنی خوراک میخورند، در اینجا استراحت میکنند. انا این طرف توقفگاهی کماز و حتی که میرویسه، یعنی باز چی شرایط ها دارند. همه اینجا کامراها قطعی ابسپیچ کرده شده است، اون بالا هم هست، همه اینجا بخطری. این طرف میریم نشان میدیم. اومدم میگه این طرف اون کلش محکم که کامل آوازه. این اخیل هر یک پیش چیز جایی یعنی مصر پرتایی خدشه دارد. اینجا مصر پرتایی از همه عجیب چی است. هر یک توقفگاه یعنی این نمود جایی بازی کودکا دارد. اگر که شما همراه فرزنداتون هستین و جایی که میوین راه میوین مانده میشین بفره میشین، یعنی خود شما در اینجا خوراکتون هم میخورین، استراحتتون هم میکنین در این بیسیدگاه ها و فرزندان شما میتونه که در این جای های بازیچه، یعنی گردش محکم اطرافش، در این جای بازیچه فرزندهای شما میتونه در اینجا فرزنداتون میتونه بازی کنه. مثال گیریم کچلی کاست، الو جنگل میگه، الو جنگل میگه و نه خیلی بازیچه، نه بازیچه های همسفی در اینجا و دیدیم که فرزندای شما میتونن که در اینجا استراحت کنن. یعنی این هست راهی پولاکی، راهی که شما مبلغ میتین و در توجیکستان شما مبلغ داده، یعنی چی داره در اون راه که مبلغ میتین؟ این راهی پولاکی بگیم که همین دولت هست. اینجا هم همون توقفگاه بگیم که همون تماشا خب چهار استودان اومده خوبی نوار کمتر دروز است. هموطنوی عزیز این ما کمتر پیشتر زبیس کرده بودم، نپرداختم در یوتیوب، همیتا موند کم روزالی میپرتم برای که پره این نوار شما ببینین. حاجتخانه، توقفگاه ها، جای استراحت ها ببینین. جایی بگیم گریل است، یعنی جا گریل میگن، ما در ششلیک میگن. جای گریل پزی داره، اگر مرغ پرغ داشته باشه خودت میرای میشینی میپزی. همه بیسیدگاه داره، یا زیاده 20 تا 30 تا بیسیدگاه، هر یک توقفگاه داره 15 تا 20 تا جای میشیشتگی، جای استراحت میکردگی، کم از اوت این طرف جای گودکات بازی میکردگی. راهی پولاکی است، پروسه پول میتی، یعنی اینمی اصولوی حقیقتی بگیم که میره. در راه تاجیکستان هم پول میتی، در درون 4 تا شیفر میشینی یا پلاتکا زدگی، گیلمی کهنه یا سنگ چیندگی در پشتی دو بالای تخته میشینی، با الاخونی که یگان پود نچرته درونی اخلاق دبزنی حاجت خضا میکنی. خلاص این شرایط است، شرایط اروپا. محترم دیگر معلمه ها سخن به شما داده می شود، دیگر هموطنان عزیز سخن هم به شما داده می شود، یعنی که قضاوت هم در شما داده می شود. شما میتونید که فکر نظرتون زیر کامنت و در دیگر جای ها، یعنی که با اختیاری خیلی بگیم که بنویسید و کوشش کنین هموطنان عزیز این نوار به دیگران را برین رسانین تا که ما
системаи зиндагимонро тағйир битем, ҳаётмонро тағйир битем. Эмомалӣ Раҳмон ё кӯшиш ки тағйир те, пешниҳоди оппозитсияро қабул ки, сухани оппозитсията қабул ки, воқеан мо бисёр кишварҳода зиндагӣ кардем, шароитҳои гуногуна дидем. яъне инам барои мо як институти калоне буд ки барои омӯхтани чӣ хел зиндагӣ, чӣ хел шароит овардан барои мардум ва гуногун сиёсатмадоро қатъиян суҳбат карда бисёр чизҳоро омӯхтем. این پیشنهادی که ما میکنیم از جان دل برای آینده وطنمون است. اگر تو در تاجیکستان ایستادنی باشی، دلش پرزیدنتی کردنی باشی، پس از همین روز بخیزو عرق کمتر بزن، خواه کمتر بکن، کونه کمتر بجنبون، پرزنیکا را کمتر که پس از پسی اینه پیشنهاد هاشه، اصلاحات هاشه. دیگر کسی با چیزی نمیگه. کار کردن بگی تنها اصلاحات که و سخن اپوزیسیا را قبول که. نه اینکه اپوزیسیا دشمنی ملت است. اپوزیسیا دشمنی خطاگی های تو است. حتی که دشمنی تو هم نیست. دشمنی خطاگی های تو است که او را میگه تا که او اصلاح شود. کوشش که از پای زندان شه، از پای آزاد کردن زندان، از پای تغییرات زندان و از پای تعمیرات اینه مکتب و اینه شرایط هاشه. باقی هموطنان عزیز بگیم که همینجا خداحافظی میکنیم. این بود بازم یک برنامه نوی دیگر. سلام تاجیکستان، یعنی سلام به همه تاجیکستانی ها است. هموطنان عزیز خدا نگهبان هر یک تای ما و شما باشه. خدا کنه که ما و شما صبح سلامت به وطن با سر بلند برگشته در پیش پدر مادر یار رفیق دوست اون انسانایی که زندان هستن، اون انسانایی که در بیرون هستن، همه ما در آزادی در یک جا سر یک دسترخوان سر یک وطنمون باشیم. کوشش کنیم برای اصلاح و آبادی و پیشروی وطنمون هر یک تای ما چی زندانی چی به زندانی یک سهم داشته باشیم. در آخر پدر مادر اکا دادر یار نزدیک قیمت ترین انسانای هر یک تای ما در حیات ما سلامت باشن. خدا نگهبانتون با شما بود. برادر شما دوست شما یک قلق بچه از تاجیکستان است. نایف